قدمن مبارڪن جو مٽي اکين ۾ سرمو ڪري پائون. خدا جو قسم آ نبي الله جو نبي سچو آ. چئو چئو الله جو نبي سچو آ. واه منهنجا محبوب تنهنجو شان مان ڇا بيان ڪيان. مئي دوستان عزيزان عاشقن اي مهينا نبي يار الله معراجا کنائن گشتي سبحان چي گشتي قرآن سبحان الذي او سبحانا مئي نبي يار شوي کمي حصايا مان وري ديدار کنائي ٿئي ۾ الله سبحان اوا ماشوا ڀلائي شيء ڪندي چي گشون سبحان الله ڀلائي مسجد ٺهي the گندي ڇي گشي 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 سبحان الله ڀلائي بنگلائي گندي ڇي گشي سبحان الله ادا شيلوغا بچي پيدا بيدا گندي سبحان الله سونائي چکي استي ڪي نہیں جوائي شيء گندو سونائي شيء ما ڪل گشون سبحان الله الله نبي يار گهرائي ٿا گر الله گشتا او مين فرشتايا او مين نبيا او رسولا بیائے حورا بیائے گندے میں محبوبہ گندے چتر سنائے اللہ جو گشتا سبحان اللہ سبحان چئي ڪي نه چئي؟ سبحان الذي جي معنيٰ ڇا آهي؟ سبحان الله الله جي ذات پاڪ آهي. الله الله جو گوشت سبحان ني بيائي الله شفولا کن علماء کرام شفولا کن الله ته نبي يار ولي يار گهرائين ٿي معراج کنائين ٿي مي الله ڇي وجهين ڇي حڪمتين حڪمت نبي بازان اصلي حڪمت ۾ الله ڄاڻي نبي يار الله معراج کنائي ٿا قرآن گشغي لنريه من آياتنا او دنيا وارو الله گشغي من نبي يار معراج کنائي ٿا همن گي همن گي منظرا گندائناني کسا ديدنا همن گي شيا اشڪنائناني ٻولڙيا کسيا اشڪ زادنا همن کي بلنديان دياني کسي اورا پڄ زادنا او دنيا وارو ايا اشڪني مولوي عالم بزرگ گشگا الله نبي يار معراج کنائي ٿا حڪمت ڇين حڪمت همشين جو مين نبي يا هما سالا معراج خدا هما سالا مين نبي جگا دک بالا تگا تڪليف بالاختگا الله هر برداشت نبي را الله گشتا جبرائيل جي مين رب جليل مين محبوب گري ني مين دلبر دکا مين گر پيا مين سڻايا هي مان لا ڀاڪر پايا چميا ديا وري سڻايا گو هشي ٺوکا کنا دکا لا واه مين دلبر ڇي مٿي وفايا بيان ڪيا سهڻا مڇي ٿي مقاما بيان کنا کول قرآن گشي سبحان الله ٻئي هٿ مٿي ڪري زور سان سبحان الله چوندو هل ٻڌندو هل قرآن ايان ٻڌ قرآن ڇا ٿو چوي قرآن فرمي بسم الله الرحمن الرحيم او دنيا وارو باويهون سيبارو آهي سورة جو نالو سورة العذاب آهي آيت نمبر 45 آهي. ايها النبي انا ارسلناك شاهدا ومبشرا ونذيرا وداعيا الى الله باذنه وسراجا منيرا. کليو پيو آ قرآن نعرو هڻي ڪري چئو سبحان الله. نعرہ تڪبير شان قرآن عظمت مصطفيٰ شان مصطفيٰ نعرہ تڪبير. اچي ٿو سمجھ ۾ قرآن نبي جو شان کي قرآن بيان ڪري ٿو مان ڇا ڪيان ها ٻڌو منهنجي سائين جو مقام ۽ مرتبو ۽ منزل زمين آسمان جي ڀيڻي ڇا آهي نبين رسولن کان مٿي آ فرشتن کان مٿي آ نوري ناري مخلوق کان نبي جو مقام مٿي آ علم مٿي آ حسن مٿي آ شان مٿي آ ٻيو مان ڇا ڪيان الله اڪبر. چي خدا ڪي عظمتين ڪيا هين محمد مصطفيٰ جاني. مقام مصطفيٰ ڪيا هي محمد ڪا خدا جاني. خدا ڪي عظمتين ڪيا هين محمد مصطفيٰ جاني. مقام مصطفيٰ ڪيا هي محمد ڪا خدا جاني. ڪها هي جبرائيل ني سدره تلڪ ميري رسائي ٿي ۽ آگي منزلين ڪيا ڪيا نبي جاني خدا جاني. ميري پاس ٿا صدا ڪرنا تو بس مين ني صدا ڪر the وو ڪيا the گا يه ڪيا لي گا سخي جاني گدا جاني. جبرائيل کان پڇيو ويو ڏي احوال تون نبي سان گڏ هئين؟ چئي پيا مان جي ڀيڻي آ نٿا ڳالهايو مان ته نبي سان گڏ هيم. ٻڌو ٻڌو ست آسمان مٿي پوء بيهي رهيو. جبرائيل امين گفتي ابا اگا جز ني ته کاري اوشتا لڳا ابا ياري وفاداري ۽ توڙ نڀائڻي جان برو يا بچي آهي ڪي نه؟ جبرائيل اوشتا نه مئي سائين منا معاف ڪندي اڳ روان مان ششان روان اي نوري فرشتن جي سردار اي سائين مذاق نه اڇا ته ششي ري پر ششان روان ها سائين ايرا نه مئي ڀيڻي نه جناني نه فرشتاياني نه نبي نه رسول نه بشر نه نور اي مقام اڳ ڪراس کچرو ته بي بي آمنه يتيم لال رو گش سبحان الله. اهڙن منزلن تي الله منهنجي سائينء کي پهچايو، عقل به حيران آهي. دنيا دنگ رهجي وئي بس. اي مين محبوب شان مقام تي خدا ڪي عظمتين ڪيا هين دنيا وارو ۾ نبي ياران لا معراج کنائين ٿا گشتي وجه ڇين حڪمت ڇين گشتي نبي سرا ڏک آختگايا تڪليف آختگايا پيرون ڏک نبي چڪا مين نبي پيارائين پيارائين گهر واري ام المومنين نبي لوغي اما خديجة الڪبريٰ وفات بيروشدا مين نبي يار ڏک بوچدا آ ڏک سکاني سنگتياڻي وفادارين پيران ڪلمو پڙهه والوين مين نبي يار دلجائي ديغ وارو تسلي ديغ وارو مين نبي يار ڏک ملان وذي لوغي اما خديجة الڪبريٰ جهوليان مان کائي وذي صغر مبارڪ ارکت بخاري شريف حديث امي امي خديجة الڪبريٰ گوشگي ڪلا والله ابدا مين محبوب ڪري نه ڏکان نه کاوين سوڻا ان مع العسر يسرا اي ڏکان روش کمينا سوڻا مرشي ٿ يتيم اڪيلا ۽ الله ٿر جان ساران دا صحابايان دا ٿر وري مريدان دا ابوبڪر جهڙوين مريد کايان عمر جهڙوين مريد کايان عثمان جهڙوين شيدائي کايان علي جهڙوين بهادر کايان سهڻا ته گهٻرائينو آ مئي الله ٿر تڪليف نه دا آ گهر واري فوت بيهوش دا نبي گري گي دلام ڏکين ساڳوئي سالين نبيء چاچا ابو طالب جدا بيوين نبي گشوين چاچا ڪلمو آ پڙھ گش لا اله الا الله بخاري شريف حديث چاچا ڪلمو آ نه پڙھوين موت عالم سڪرات ٽيوين نبي ملن ٿا کڻوين چاچا گشوين فاتحه ته باب منا وش باغ سهڻا او مئي محمد مٺڙا منٿا نوان کان هي ڳڻتيا نوان کان ٿا اداس نبي چاچا وري هو نه ٿئي چي قربان کٿ وري جان قربان کٿ مال قربان کٿ چاچا پڙ نه ڪلمو آ گشتي اخترت النار علي النار باھ کي برداشت ڪري سگهان ٿو ماڻهن جي مهڻن ميارن کي ڪيئن برداشت ڪيان دم پرواز ٿي ويو فوت ٿي ويو هي منهنجو نبي روئي پيو آهي اکين ۾ پاڻي آهي ڏک ۾ آهي هي. دردناڪ عالم آهي. ساڳو ئي سال آ، ساڳو ئي سال آهي. هي ٻيو نبي جو غم اٿي ٿو ڀي روئي ٿو، ويهي ٿو ڀي روئي ٿو. واهه منهنجا سائين، پراون کي جيڪو قرآن ٻڌائي، هاء پراون کي جيڪو قرآن ٻڌائي، دين جي تبليغ ڪري، اڄ پنهنجا هليا ويا دنيا ڇڏي پرديسي ٿي ڪري نبي اڪيلو ٿي ويو آهي. کول قرآن چئو سبحان الله ويندس سانبڙ ڪري زورا سبحان الله گشي ما قرآن ديدار کنا ايا عشق قرآن شي گشي قرآن فرمائي بسم الله الرحمن الرحيم او دنيا وارو قرآن عشق نت ثواب اي دلبر گندر وي ثواب ششمي سيپارا سورة المائده آيت نمبر 67 قرآن عشق نت ثواب گشي اي دلبر گندر وي ثواب بیائے مرشی قرآن زیارت کھنو اے سائیں دیدار کھنو تھد بار مردمانی دیدار خدا سونا یعنی پیرانی مرشدانی مولویانی ولیانی بیائے مرشی قرآن دیدار کھنو اشی گندگ بھی ثوابیں فرماتی ایھا الرسول بلغ ما انزل الیک من ربک وان لم تفعل فما بلغت رسالته والله يعصمك من الناس ان الله لا يهدي القوم الكافرين. نعرہ تڪبير، شان مصطفيٰ، سيرت مصطفيٰ، نعرہ تڪبير. ٻين کي جيڪو قرآن ٻڌائي ٿو ابا جيڪي دشمن آهن ڪافر آهن مشرڪ آهن پنهنجن کي نبي صلي الله عليه وسلم ڪيئن نه قرآن ٻڌائيندو ٻين جي لاء دل ڏکي ٿو پنهنجن لاء ڪيئن نه ڏکندو. نبي سائين روئي پيا. ساڳيو ئي سال آ. وري انهي سال ٽيون صدمو نبي کي رسيو تڪليف. واھ مئي دلبر نبي ڇي متي مرشي ڏکان بيان کنا. سهڻا امت آ ٿرا تڪليف دانا ڇي ٿ نڀائين ٿا. هئي هر ڏک صدما سينه مئي رکدو مئي محبوب ٿ قرآن ٻڌائين ٿا. آهي ڪي؟ تڪليف مليا، ڏک مليا، پوء به نبي سائين نه گهٽ. جبل جي مٿان بيٺو آ، قرآن ٻڌائي ٿو، مڪي جي پهاڙن تي. پهريون پهرين جيڪا وحي نازل ٿي، مڪي جا مشرڪ آيا، پنهنجا آيا، ابو جهل آيو، چاچو ابو لهب وارا آيا. نبي فرمايو، قولوا لا اله الا الله، پڙهو ڪلمو. پٿر کڻي نبي کي سٽيائون. نبي سائين کي پٿرن سان چٽيو. ابو لهب نبي سائين جي طرف پٿر اڇليا هيئن. بددعا ڏنئي. اهڙا لفظ ڪڏهن گٿا الله کان برداشت ٿيندو ابا؟ ڳالهايو نه ٿا. الله سائين قرآن نبي سائين جي اکين ۾ پاڻي وهي آيو سڀ ڀڄي ويا اڪيلو بيٺو آ پهاڙ تي روئي ٿو يتيمن وانگر. الله گوشتا جبرائيل هي جي ۾ رب جليل. او مين معصوم نبي يار قرآن ٻڌائين ٻيا خوش مين محبوب ٿا اڪيلا نئي گري نوا مان الله ٿئي ڀڄيان اشڪن قرآن گشي سبحان الله فرمائي بسم الله الرحمن الرحيم آخري سيپارو سورة اللهب فرمائي تبت يدا ابي لهب وتب ما اغنى عنه ماله وما كسب سيصلى نارا ذات لهب مين محبوب ڪري نا ڏکانو کان اشيا ٿرا بدعا دادا پٿر زڙتو ڇڳل دادا ٿي مين سونا ٿا گھبرائنو انشاءالله همين دوئي دست نبي ٿي هلاڪ بي تباهه بي برباد بي او دنيا وارا مين نبي دشمن هلاڪ بي دوشرا برباد بي دوشرا اي الله بدعائني تبت يدا ابي لهب وتب پڙهي قرآن الله پٽگيني. نبي دشمن آر الله بدعا ڏئي اڙي ظالم ٿمئي نبي آر بدعا دارا انشاء الله ته تباھ ڀي گار ڀي. ايڏو نبي الله کي محبوب آ جيڪو نبي کي ٿو ڳالهائي الله ان کي ٿو ڳالهائي ايڏو نبي الله کي پيارو آ. نبي سائين فرمايو الله سين بدعا جو ڏنو ابو لهب کي بيماري جو پئي ڌپ ڪيائين. هٿ هلاڪ، پاڻ هلاڪ، هو گهر جا پٽ ڀائر کڻي زال هو پهاڙن ۾ اڇلي آيس. چي هي ڌپ آهي هتي ماڻهو مرن ٿا، هن جي بدبوء مان ڪن ڪن. اتي جو اتي ائين رڙي رڙي ڪتن وانگر مري ويو. نبيء جو دشمن هو. نبي سان جيڪو دشمني ڪندو بچندو؟ نبيء جو گستاخ بچندو؟ نبيء جو گستاخ، نبيء جو دشمن هر دور ۾ آيا، الله انهن کي ذرا ذرا ڪري ڇڏيو، پرزا پرزا ڪري ڇڏيو. اي ويٺا ٿي نبيء جا عاشق ديوانا، اي جعفري، اي کوسا، اي بکراڻي، اي ويٺا ٿي سڀ جيڪي قرآن ٻڌن ٿا، نبي جو فرمان ٻڌن ٿا، ٺرن ٿا چئو سبحان الله. ها نبي جو دشمن مردار ٿي مري ويو، منهنجو محبوب زنده باد. نعري تڪبير شان مصطفيٰ تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت نعري تڪبير. هاڻي اهي ڏک مليا تڪليفون مليا الله فرم ساڳو ئي سال آ محبوب طائف وارن ڏي وڃي قرآن پڙهين نبي سائين آختا طائف والواني وٽا ڪيلائين قرآن ٻڌائين ۽ توحيد و تبليغ کنگين واعظ و تقريرا کنگين نبي يار تڪليفان ديگا پٿران جنگا لو لوهان بيهوش دا پورائين بدن هونا شفرين فاز مبارڪ جتي مبارڪ هونا شفران اي تڪليف نبي ڏک مان تڪليف مان شو آرام اندر اي ڏک گذردگا تڪليف آختگا میں نبي آ گشتا او دنيا وارو آ صحابه يعني جماعت آ اي سال نام عام الحزن معنيٰ ڏکاني سال میں نبي تڪليفاني سال الله گشتا او جبرائيل ني ديرا نوان کان برو مين دلبر نبي وٽا گربيائي ڏکان تلاهاني تڪليفان شوزاني حضرت جبرائيل ڦيراڳين پروازا کليا الله گشتا جبرائيل دروازو آ کڙکائن نوان رڙا کنه گوکانوان جنه نوان بي ادبي بي بروي تباھ بي اي مقام ٿئي ختم بيرو گستاخي بيرو الله مڇنگا کنا دروازو آ نوان کڙڪائين گواکا نوان جا حولي اندر آ برو نبي يار گر ان گا لوڏائين دنوا ٿئي چڪا جيڪو پران رحمت والائين وزي بڙدي بڙدي پرا نبي شيري قدماني چکا جا ڦيرين دنيا وارو آن خبر کوي نورياني سردارين فرشتاياني سردارين ڪلاش بڙزين عقد جبرائيل برزي پرين مين نبي فاراني شيرين واه مين نبي گش سبحان الله. فرشتن جو سردار فرشتن کان مٿي آ وڏو آ ۽ وري ابا پکين کي پر مٿو هوندا آهن هيٺ هوندا آهن شيء وٽ ڪڪڙن ڪبوترن پر بڙدا شيلا ڦر مٿو هن يعني جبرائيل پاڻ سڀن کان مٿي وري پر جبرائيل جي مٿي او مٿيون مٿيون پر الله چيو نبي جي هيٺن هيٺن قدمن ۾ رکي دنيا وارن کي مقام جو خبر پئجي وڃي ته منهنجي محبوب جو شان ڇا آهي. اندر آيو ڏينهن جو نظر ڪي. پوء چوڻ واري چيو، چي رات معراج the ڪيا the شان، شان رسول the حد مڪ گئي گوشي سبحان الله. چوندو هل چوندو هل چوندو هل. گوشتي رات معراج the ڪيا the شان، شان رسول the حد مڪ گئي فرش عرش اوتي مهمان، شان رسول the حد مڪ گئي دسان برد کڻي گوشي سبحان الله. او دنيا وارا جبرائيل امين ڦيراڳي مين نبي آ جاڳائين گي مين سائين نظرا کن گي الله او جبرائيل ڇي ٺوڪين مين سڻا شوار خبر ني مرشي الله شي انتظار مين رب شوار گواکان جنگي لوٺائين گي هي مين نبي کڙو بيگي جبرائيل پند ته بعد ديري من نبي ڇنگ پندا کنا مين سهڻا ٿا گھبرائينو درات نظرا کني. جنت براق، سهڻا ۽ براق، خوبصورت جانور، عشي ڇم سهڻا، ٿاڳ سهڻا، گڙدن سهڻا، هرڻي عاش خوبصورت، اي جنت سواري، سهڻا برق معنيٰ بجلي، بجليء آغ روغام دير معنائي، سهڻا عشي پڄغام دير نه معنائي. ٻيائي مرشي براق سواريا ڪري، الله شه انتظار ۾، گشتي برق براق لايا جبريل، دل دل چڙهيا قدر جليل، سائين the غلام فرشتي تمام، ڪندي پين سلام، او وسندي رحمت the باران، شان رسول the حد مگي، الا فرش رسا برد ڪري گشي، الا فرشي اي فرشي عرش اوتي مهمان، شان رسول the حد مگي. نبي صلي الله عليه وسلم نڪري آيا، جبرائيل انهن گڏ، ڏٺائون جنت جو براق بيٺو، نبي سائين کي جو ڏٺائين، نبيء جون نظرون براق تي، براق جون نظرون نبيء تي، هاء هاڻي سائين محبت جو انداز آ، ٽڪ ٻڌي براق جو نبيء کي پيو ڏسي، الله اڪبر، ڏسي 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 خوشيء مان جهوٽڻ شروع ڪيو، او لڏڻ شروع ڪيو، جبرائيل وٽا اختي استي هوشيار بي، ٿا ڇي ڏڪ گئي ڇي لڏ گئي، نوان شوخيء کنئي. تا جنتا يافته اي اي نبياني سردار نه هوشياري آ کان براق اي ڇماش آف بهدو شد عشق اي اي جانور اي عشق سائين اي ڪلمي والا مسلمانا گندي بي نمازي نبي اي سنتا ساغان ڇغل دي ڏاڙهي اي پٽڪا والان شگا ٽوڪا کنا جمعيت علماء اسلام بزرگن شگا رولا کنا اي اليڪشن اي مهم اليڪشن اي دور اي شو علائقي مير شاهزين صاحب اي تڪام اي علماء ني وونٽان آهني سرا ٽوڪ بازي ٺٺول بازي اي گناھ هي مرشي دستا کني انشاء الله علماء ني خدمت کنو وونٽ جماعت آن دون انشاء الله. نعري تڪبير جمعيت علماء اسلام علماء حق علماء ديوبند علماء حق علماء ديوبند نعري تڪبير. چئين براق خبردار. براق چوڻ لڳو، جبرائيل ته سبرات کان ٿا دڙڪا واسطا تيار آهي. ها بس معنيٰ حالي حوالي تي گر گسي ڇي مسئلا آهي. گسي مسئلا يار شي الله جل تا باعلان خدا او براقان لکين براق ڌان همن گين زمانه وقت کائي مين بي بي آمنه لال شوار م يڪي چڪ سواريان کٿ جبرائيل الله اي نه ٻڌائين ٿا اي براقين يا اي براقين نه نه ڪلين براق خوشيا کن غيران ڪڏ غيران هي آن گشگا نبي مئي چڪ سواري کٿ آن گشگا مئي چڪ نبي سواري کٿ جبرائيل لکين براقا شاھ مان هما براقا جنت ڪنڊ گٿو مان گري ٿا هي مئي زندگي گريانا گذر ٿا مان گشتا الله اي نبي مئي چڪ سواري ڪٿ علينا مئي نمبر مانائي علينا مئي ڀاڳ ڀرائنا علينا همي ڏکان مان ڪٿو مان گري ٿا گري الله اعلان خدا او جبرائيل هما براقا نبي وٽا پر جيڪو مئي نبي عشقام گري گئي گشي سبحان الله. جيڪو نبي جي عشق ۾ ٿو روئي حقدار نبي جو اهو آ بس تنهن جي ڪري نبي جي عشق ۾ رو ادا کلو نه وات ڦٽي کلڻ جا مقام گهڻا آهن نبي جي عشق ۽ محبت ۾ رو ته الله اسان کي اهڙو وفادار نبي ڏني اسان ڇا ڪيوسين. اسان جا لڇڻ ڪهڙا؟ ڏينهن رات ماڻهو ٿا پيا ماريون. نبيء جو تعليم اهو آهي. نبي دشمنن کي معاف ڪيو، پنهنجي قاتل کي برو ٿرا معافي آن رڙ کلو نبي چيا ڪلمو آ پڙهندو مسلمان ٿي هستي ڪي نه؟ مئي دوستان مئي برادران دشمن ۽ قاتلان نبي معاف ڪني مار گرسي معافي. اوا اي شيء مريد خان جعفري ڳوٺ شاهه علائقه منان خبر ناهي. هتي گندي مني اندر ڪو بزي ڪو گڏهي ڪو ميشي کوي ته برداشت کنئي. هش لوڙ جني ڦال ٽڪر. آهن ادا مئي ميش خوش ٿي بز خوش ٿي آن توپڪ ذري آن ير دٻي ٺڪ لوغاني لوغ تباھ. صبر نئين برداشت نئين ڪسائين مزائين نئين عزت ڪو پرواھ نئين. مئي دوستان عزيزان اي نبي اي امتي اي مئي نبي مهربان معاف ٿيڻ والا رحمت للعالمين نبي جوڙ والا نبي. امتار ڇي نظر بيدو شدا حسدام سختو شدا بغضام سختو شدا. ओड़ा पाड़ा वाला छका आस ओस तका नहीं आई लोग आस करी खुश भी भला भी अया शुशी की जुगुत भला। मुरीद खान कोट जाफरिया दरख्ता ओदा पुजना हाजणा लाड़ा खता फाल फुरस्ता हमशने में पिटा किथा किंदे चवंदासीं न चवंदासीं। इहो असांजो अख़लाक़, इहो असांजो किरदार थई पिटा किथा सही था सही सखी सूरीअ ते मतलब बुज़ुर्ग ते तौबा तौबा कर। नबी सही बदवा कंहिंखे न ॾिनो अदा। असांजो नबी रहमतुल आलमीन दुश्मन खे बि दुआऊं दुआई ॾिनी ते जेके हे चो इंशाअल्लाह असां हिक ॿिए सां मोहबत ऐं प्यार कंदासीं, ओड़े पाड़े वारनि जा हक़ ॾींदासीं। बनाया सोरे हा कोशिश कनो कुछ इंशाअल्लाह साईं। हा मौलवी साहब बना मारवा सोराना खोहा मारवा सोराना शवानी आही वल्ला जीरी आही तेरो पटी ये मुसलमान नहीं करे दुजी फुरलट में उठा जाम दी शुदा कसम खुदाया है इंसान नबी है उम्मत है शान है। मैं दोस्तां अजीजा नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम ओ सहाबा नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम मौजूद बैतुल माल माल आख्ता छुहारायानी खारकानी देर में नबी या साहब यार गुस्ता ओ में साहब हजरत अबू हुरैरा गुरु ए चौकीदारी दे एदा निंदनो दुजे वे हां सहाबी शुरो निश्ता छोटे मा नजर खुदई ओ जागा खुदई बल्ले मर्दे फेरा गए हां दुजी जिए जो वेजा बीदा नबी साहब या पकड़ पकड़ जो जीदा तनी हमन का निमाणा बीदा बुजुर्ग बीदा मिन्नत शुरू को दी साईं में के साईं छुकड़वा मासूमा गरीबियां लंगड़ा मरगा काशे ने से या होसे मना बिले माफिया दे फादा कदी जोड़ी मेड़ पटका मेड़ नबी है सहाबी रहम दिला आया इश्तादा बदा बकरो कर देना पिया साईं मना तो भाई करता ने भाई भाई हदीस पाक सुबह थियो सहाबी नबी वटि आयो सोना जी रात मां वटि हिकिड़ो चोर आयो मां पकड़े सोघो गयो साईं मिन्नत खुद थी इलाज खुद थी मना राम आख्ता में सोना आंदा आगे वादा खुदी न खाया मैं इश्तो दा नबिया गुस्सा होशियारी आखने बेगा अगद खाई गुस्से अब वरो के मचना मुड़ी वरी दो सहाबी चवन छा सहाबी के हाणे त पक थियो अगे त नबी न चयो हाणे चई त नबी जो फरमान सचो आ ईंदो सहाबी जागी करे वेही रहियो ॾिठई आयो भले मर्द फेरा गए पकड़ दी सागी मर्द हां ठड़े ए मिन्नत ए समझ सही मेहरबानी आखने छुख लंघणा मगरीबियां ममिस्कीनियां कोई थल लंघणा मिस्कीनियां बाकी कुल अमीरां जे आंद भींग खुया रहे गरीबां आए के ना ए चोरियूं चकारियूं धाड़ा फुरलुट गरीबन में कंदा आहिनि अमीरन जो को घर ॾिठो त वेंदा ढगो गश्तो छा वॾे रहे छो वॾेरो को फर्श ते रहे थो छा अर्श में आ छा मथे आ छा ज़मीन ते सब गरीबन ते नथा बीहनि मिस्कीन गरीब कमाए हो पराई सवाली झोड़ा ढगा आरती बुझे दीनी ये दा चुप के साईं लगड़ा मेरे शीर ले बुझे आ दुजा बुथा दा वजीद न पारो करायो मा जुल्म कहरा खुदा के मान्यो इंसान को यार कुरान ॿुधायो था ॾींहुं राति तव्हांखे पैगाम पहुचायो उनखे असांजा भाइर अल्लाह उनखे हिदायत ॾे नबी जा उम्मती इंसान ज़ात खे न सतायो इंसान ज़ात खे इंसान अल्लाह खे प्यारो थियो आहे के न साहबी पकड़ियो मिन्नत कई समाजत कई वरी नहीं दुसवाए दवा वरी छड़े नहीं नबी साईं वटि सुबुह थियो चई साईं चोर आयो पकड़ियो मांस वरी मिन्नत कई मेड़ कई इलाज कई मूंखे रहम आयो नबी फरमायो वरी ईंदी बेचारी खे वरी टियों राति थियो चोर वरी आयो उसी नीथर मनैला छिक नबी वटा आ छिक पुठा ए छिक आ नीथर में उसी पोस्ट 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 मथे रखे वजीफा दियां था पढ़ इंशाअल्लाह मर्शिया बाद को दुज खाई दिना वजीफा था दुज था वजीफा दे उसी हां अब चोर बड़ा मुसलमान ना है छा कलमो भी पढ़दा है नमाज भी पढ़दा है हिते भी बैठा मता हुजन तोखे छा खबर उथंदे ते जुती लभंदो ही न। अब ॾिसो ॾिसो ए मुंहिंजे मोबाइल खीसे में आहे मां जलसे में टे मोबाइल मुंहिंजा कढी विया केरु कढी विया फरिश्ता आया जिन आया हां बिजली काथे होया जलसे में आया होया इहो ॿुधो ॿुधो असांजा सभु भाइर आहिनि इन्हनि खे बि शाबाश आहे क़ुरान ॿुधण त अचनि था न साईं अली हसन साहब साईं ममताज़ साहब जो शाबाश इहे जलसा कराए अथव मां कुझु बियाया बियाया मैं माल सुदत है रे अल्लाह बशकी दादे असां बदुआ न ॾींदासीं असां दुआ ॾींदासीं अल्लाह हिदायत ॾींदो कंहिं बहाने सां त क़ुरान ॿुधण आया आहिनि मुंहिंजी जेकॾहिं जुती वई मोबाइल वई इहो सस्तो आहे कलाक मुंहिंजो वाइद ॿुधाई इहो उनजे लाइ गंज थी वियो अल्लाहु अकबर। बुधो बुधो जी मथर वजीफा दिया वजीफा दे था कुछ छे वजीफा खोले कुरान गुशे सुभान अल्लाह दस मुर्द खड़े कुरान बुधाया चातो चवे कुरान ओ दुनिया रो वजीफा बुधाए। दूसरे पकड़ जीरा नबी दौरे ज़माना है हज़रत अबू हुरैरा रज़ी अल्लाह तआला अन्हु फरमाती बिस्मिल्लाह रहमानिर रहीम। ओ दुनिया कुरान अशकर सवाब ए दिल बर गिंदर भी सवाब कुरान रहमत कुरान नेमत है। फरमाती हो अल्लाहुल्लज़ी ला इलाहा। ओ दुनिया रो सिपारो सूरতুल बकरा अल्लाह ला इलाहा इल्ला हुवा अल हय्युल कय्यूम ला ताखुलुहु सिनतुन वला नौम लहु मा फिस समावाति व मा फिल अर्दि मन ज़ल्लज़ी यशफउ इंदहु इल्ला बिइज़निहि यअलमु मा बैना अयदीहिम व मा खल्फहुम। ओ दुनिया दुज वजीफा याद है आयतुल कुर्सी पढ़े शुफकार बिल दम्मा खा कोई दुज न खाई जोरा या गुशे सुभान अल्लाह। वजीफो ॾिने वॾो वजीफो ॾिने छॾे सुबुह थियो नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम वटि आयो चई हाल चई चोर पकड़ियो काॾे कयो थी चई साईं ॻाल्हि पुछा न कर साईं मूंखे वजीफो ॾिनई तो मां बि कयई रड़ियूं बि कयई माफ़ी बि वरिती वजीफो बि ॾिनई कहिड़ो वजीफो ॾिनई? वजीफो ॾिनई चई आयतुल कुर्सी पढ़। चओ सुभान अल्लाह। ए भाॻियनि खे ख़बर न आहे चोर खे वजीफे जो ख़बर आहे। चई आयतुल कुर्सी पढ़ दम करे छॾींदे माल ते गाॾीअ ते डेरे ते बनी बारे ते मजाला जो को चोर अचे। नबी फरमायो मुंहिंजा साहबियो अस्ता ठगिया पर ठोक भला खुदो शुदा अस्ता द्रोग होया हुयो पाण कूड़ो करा पर ॻाल्हि सही करे वियो। साईं केरु हुयो? चई शैतान हुयो। तव्हां कुझु तुज़ मर्द में शैतान तुज़ ला फेराए तंहिंजे करे इंसाननि खां जिन्ननि खां शैताननि खां सभिनि जे लाइ वज़ीफ़ो अल्लाह जो क़ुरान आहे। छा आहे ॻाल्हायो बाबा आहे की न? हाणे वारा चोर हाणे वारा धाड़ेल त अहिड़ा पैदा थिया अल्लाह उन्हनि खे हिदायत करे न इज़त वारो महफ़ूज़ न मौलवी न आलिम महफ़ूज़। मौलाना अब्दुल हमीद लुंड साहब पूरी ज़िंदगी क़ुरान ॿुधायाई तौहीद ॿुधायाई केतिरा मुशरिक मुवहिद थिया केतिरा माण्हू मुस्लमान कयई घरनि जा घर ॻोठनि जा ॻोठ अॼु हुन 80 साल जे पोड़े खे खणी 2 करोड़ जो भंगो था घुरनि। अल्लाह अकबर। मुंहिंजे सिंध खे कहिड़ी नज़र लॻी वई। दीनदार आलिम भी महफ़ूज़ न आहे जेको ॾींहुं राति क़ुरान ॿुधाए पोड़ो आहे क़ुरान वारो आहे। असांजी जमात कमज़ोर न आहे। जमियत उलमा इस्लाम जी जमात अल्लामा राशिद महमूद सुमरो साहब असांजे क़ाइद 24 कलाकनि जो अल्टीमेटम ॾिनो गवर्नमेंट आई जी सिंध खे SP Kashmore Shikarpur वारे खे दुनिया वारो त मौलाना खे आज़ाद करायो। आसमान में न आहे ज़मीन में आहे धाड़ेलनि जे चंबे में आहे ॿेले में वाड़ू वेठा आहिनि ज़ुल्म करनि था। ओ दुनिया वारो असां जे बाज़ियाबी जे लाइ ऐलान कयूं था त दुनिया वारो इहो ज़ुल्म न कयो। जेके बि वाड़िया तव्हां वटि विया आहिनि ग़रीब आहिनि मिसकीन आहिनि ओ दुनिया वारो मासूम ॿार आहिनि जेके बि तव्हां वटि क़ैद आहिनि सभिनि खे आज़ाद कयो। अल्लाह जे कहर खे दावत न ॾियो। मौलाना अब्दुल हमीद लुंड आलिम आहे बुज़ुर्ग आहे वॾो आलिम आहे क़ुरान ॿुधाइण वारो आलिम आहे। इन ज़ालिमनि खे हथ में छा थो अचे? क़ुरान वारो बि महफ़ूज़ न आहे पिटिजी वेंदा बदुआ लॻंदो तबाह थींदा। ख़ुदा जो कसम आहे ओ दुनिया वारो न त जमीयत उलमा इस्लाम जा ही कारकुन मुरीद जाफरी ॻोठ जा जियाला ही बकराणी जाफरी खोसा जियाला दुनिया वारो रोडनि रस्तनि ते अची बिला करे धरणा हणी मुल्क खे जाम कंदा। जेसीं ताईं मौलाना आज़ाद न थींदो दुनिया में कोई चुरी न थो सघे। असां आलिम जी हिक ॿिए सां मोहबत आहे। अल उलमा वरसतुल अंबिया आलिम नबियनि जा वारिस आहिनि क़ुरान ॿुधाइण वारा आहिनि। तव्हांजी पीढ़ी तकवानी वारी न आहे कन खे वठी कायूं आहियूं ही क़ुरान वारा अथव अल्लाह खे प्यारा अथव। नारे तकबीर उलमाए हक उलमाए देवबंद। حضرت مولانا عبدالحميد لنڊ صاحب، حضرت مولانا عبدالحميد لنڊ صاحب، قائد سنڌ علامه راشد خالد محمود سومرو، نعري تڪبير. اسان چئون ٿا گورنمينٽ کي حڪومت کي ڇا ٿا ڪيو توهان وٽ فورس آ توهان وٽ طاقت آ جماعت جي بيچيني ختم ٿئي بيقراري ختم ٿئي وڏو صدمو آ وڏي تڪليف آ دل ۾ الله ڄاڻي ٿو وڏي تڪليف آ. ته اڄڪلهه جا بزرگ ۽ عالم جيڪي توهان کي قرآن ٻڌائڻ وارا آهن اهي به محفوظ نه آهن ته ٻيو ڇا؟ منهنجا دوستو عزيز اڄ واعدو ڪيو ۽ دعا به گهرو ته الله اسين حق وارن جي حفاظت ڪري ۽ ووٽ جو جمعيت علماء اسلام کي ڏينداسي ورڪ به هلي ٿو مهم به جاري آ انشاء الله حق وارا ڪامياب ٿيندا ٿيندا ڪي نه ٿيندا؟ علامه راشد مامون جا هٿ مضبوط ڪيو، جماعت جا هٿ مضبوط ڪيو، جمعيت علماء اسلام جي عالمن کان مٿي ڪوئي ڪونهي، خدا جو قسم آهي وقت جا جيالا بزرگ ۽ قرآن ٻڌائڻ وارا اهي ئي ته وقت جا ولي آهن جو ڏينهن رات قرآن ٿا ٻڌائين. مان توهان کان پڇان ٿو مولانا عبدالحميد لنڊ کان ٻه ڪروڙ ڇا جا گهريا؟ ڪاڏهون ٻه ڪروڙ آڻيندو واهه اي سنڌ کي جن لٽيو آ، کاڌو آ، پيتو آ، روڊ، رسا، ناليون، اربين خربين هضم ٻه ڪروڙ انهن کان وٺو نه ملن کان ڇا ٿا وٺو؟ اسان ته وٺڻ وارا آهيون وري اسان کان ٿا وٺو. اسان وٽ آهي ڇا ڪا شيء؟ ڳالهه آهي مولوي به نه ڪري ٿو اتي ويٺو آهي نه ڪا شيء نه آهي ڀينگ بس آهي ڪي نه بابا اسان وٺڻ وارا آهيون نه سائين دعا ڏيڻ وارا ٻڌو ٻڌو اي عالم هي بزرگ مسڪين هي غريب مولانا صاحب جو مدرسو به پراڻو آهي گهر به پراڻو اٿس ڪهڙا بنگلا ٺاهيائين ڪهڙا ڪوچ گاڏيون اسان مولوين جا هلن ٿا ڪهڙو سوين ايڪڙ ٻني آ ڪنهن مولوين جو ڏسو جيڪي عالم هيا اهي قرآن ٻڌائي گهري ويا، پراڻن بزرگن مان اهو رهيو بس. حضرت مولانا عبدالرزاق ۾ ڪو قرآن ٻڌائي ٻڌائي ويو، هي مولانا عبدالقادر رند قرآن ٻڌائي ويو، سائين عيسيٰ ٽانوري بزرگ عالم هيو مسڪين پوري زندگي قرآن ٻڌائي ويو، سائين گل حسن قبول قرآن ٻڌائي ٻڌائي هليو ويو، وڏا عالم هيا، سائين مولانا محمد رمضان مزاري قرآن ٻڌائي ٻڌائي هليو ويو، هاڻي وڏڙو بزرگ اهو باقي رهيو اٿو جيڪو ٻير وارن سان، امروٽ وارن، هاليجي وارن سان محبت ڪرڻ وارو، الله جو قسم آهي ان عالمن جو قدر ڪيو، بزرگن جو قدر ڪيو، جيڪڏهن ڏسو ابا اڄ توهان جي جلسي ۾ ڪي عالم آيا ڪي نه آيا، ڳالهايو ڇو نه آيا، بدامني لڳي پئي آ، ڏينهن رات ڏينهن ڏٺي ڦرن ٿا سائين. ڌاڙا هڻين ٿا ڏينهن ڏٺي جو تان جي نه ٺلهه روڊ تنگواني لاڙي منگسي اسٽاپ تي گهڻا ڦر ٿيا ڏينهن جا ٿيا نه پوء عالم ته اچ نه پر ڪيئن اچ منهنجا دوستو تان غيرت ڌاريو عقل ڌاريو ڪجهه همت ڪيو ڪجهه حوصلو ڌاريو هڪ هٿ ٿيو عالمن سان هڪ هٿ ٿيو پنهنجي عالمن کي نڌڻڪا نه ڪيو يتيم نه ڪيو پنهنجي عالمن کي. تان جا عالم، جمعيت جا جيالا ۽ بزرگ، علامه راشد محمود سومرو صاحب، مولانا فضل الرحمان صاحب، انهن کي پنهنجو سمجهو انهن کي. اهي توهان جا توهان انهن جا هو. انهن کان سواء توهان نه ٿا ٺهو اهي توهان کان سواء ٻيو جيڪو آهي يتيم آهن ڪي نه؟ جماعت جمعيت جيڪا جماعت سان ٿي ٺهي. توهان جماعت جمعيت جا وفادار ٿيندو. ڪي باطل ڪي ظالم انهن کي مجال آ جو ڪنهن بزرگ ۽ عالم جي طرف اک کڻي ڏسن. ابا اهي هيرڪا ٿيا نه پوء ڇڏيندا. يک مولوي عبدالحميد لنڊ ڦٻي رهش ته دومي ملائين کلان. گر دومي يعني ته ٻاروين تنهن جي ڪري موسم غيرت آ کڻي همت آ کڻي بابا. جيڪر چپ به ريا نشتي آهي ٻانگو آ گر شويا ٻاروين آ بلوچي ڌڪ داري شوا ڌڪ نه داري. آهي ڪي ناهي؟ حقيقت مان چوان ٿو نه. تنهن جي ڪري انهي نه ڪيو. گڏ سر ٿي ڪري انشاء الله جماعت تحرڪ ۾ آهي. جماعت خاموش ناهي. مولانا راشد محمود ڪوئي چوي متان خاموش آ خاموش ناهي. قائد سنڌ اسان جو ماشاء الله تحرڪ ۾ آ ڪوشش ۾ آ ڀرپور ڪوشش ۾ آ انشاء الله خبر پوي ڪنهن وٽ آ ڪيئن آ ڪهڙي حال ۾ آ گاڏي سان گڏ گم آ ابا موٽر سائيڪل چوري ٿي وئي به ديري ۾ پيو هوندو پلالن ۾ آهي ڪي نه ڪار گاڏي به وئي اڄ تائين ڏٺو اٿو اهڙو ڌاڙو خبر اسان کي پوي اڄ واعدو ڪيو انشاء الله علماء جو ساٿ ڏينداسين ابا جيڪڏهن توهان کي سڏ ٿئي ته پوء ايندو روڊن رستن تي. ها ٽپڙ کنيون، رلي ربهاڻا کنيون، سڀ کنيون ايندو. نوان گوشي سائين سردي موسم باز ۽ گوهرد باز ۽ خي ندي خي ميري. جن توهان کي ڏينهن رات او قرآن ٻڌايو آ جنن سردن ۾ گرمين ۾ اهي ڏکن ۾ هن توهان بسترن ۾ ستا پيا هو قيامت جي ڏينهن الله پڇندو توهان کان. خدا پڇندو توهان کان. خدا جو قسم آ اسان جي وس ۾ آ اسان ڳالهايون ٿا ٻيو ڇا ڪيون. باقي توهان جماعت ساٿ ڏيندو ته انشاء الله دير ئي ناهي. ڏيندو نه انشاء الله. ها وفاداري ڪندو نه. جيڪڏهن ڪو وڊيو پيغام جاري ٿئي ٿو اسان جي قائد سنڌ جي طرفون جماعت جي طرفون سڀن جمعيت علماء اسلام جي عالمن بزرگن ڳالهايو آهي ڪوئي چپ ناهي ڪوئي خاموش ناهي متان ڪو غلط فهمي ۾ رهي. منهنجا دوستو عزيزو. نبي معراج مهينه گوشي سبحان الله ياد وسار دوستو ڪنهن ڪنهن کي ياد آ ٿڪي ته نه پيا آهيو آ مٿي کان گوشي سبحان الله. ये दोस्त है मौलवी नियातना साईं अली हसन ममता दा मैं हवाला खराश तबादी थई बैठा बा नहीं मेरा बस आहे के ना ए बार कुल मई चके मर्शी तंहिंजे करे आखिरत जी जलसा कामयाब भी कामयाब खले दी ना साईं अल्लाह मद मथिया ओ दीरा प्रोग्राम ना दोशी दो जगह को हैदराबाद ला का सफर समे शो गाड़ी धवा लाए तो ए धुंध ए कोइड़ो आवद खमे लेकिन ए में वरी जलसा है ए में दोस्तानी बरादानी जलसा है मुरी जाफरी गोठ जलसा में वरी जलसा है इसे मां न खाऊं तो मैं खे खाए मैच का फर्ज है मैच का हक है और मैच का फर्ज हक है जो आखिरत कुरान आशक आए नबी मेरा जमील आए आए जिब्राइल खुशी साईं ब्याए ए बुराक चकालिंदे बुराक खुशी मर्शी खुशियां न खना दमक नहीं खना मत गिरे रो नबी अल्लाह सलोट आ खोले कुरान गुशे सुभान अल्लाह भैया मत करे जोर सा सुभान अल्लाह जो मां कुरान जो दीदार कराया है अया बुझ कुरान छा थो चवे कुरान पर बिस्मिल्लाह रहमान रहीम जो सिवारो है सूरज नालो सूरत आल इमरान है दुनिया रो है आयत नंबर 3 हो है पर कुल कुल तुम तो हिब्बुन अल्लाह फत्तबिऊनी युहिब्बुकुम अल्लाह व यगफिर लकुम ज़ुनूबकुम वल्लाहु गफूरुर रहीम। अल्लाह को मां अल्लाह को प्यार मोहब्बत खना चाह गए तो ब्याए में नबी सोना दरवाजा मोहब्बत नबी आओ खने में अल्लाह स्वर्ग मोहब्बत खना वडे आवाज साचो सुभान अल्लाह। नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम बुराक ते सवार थिया है बुराक बरकमा तला बिजली बुराक उडर शुरू थई आख्ता बुर्दाश्त रोगा तो बुर्जा नबी संग वठी वई काडे त डिगारा छे खुदा बुराक है फाला न चुबड़दो रिश्तो भी डिगारा बुराक नबी से सवारी फाल पकड़ दे अल्लाहु अकबर। अल्लाह गुस्ताओ डिगार थे छे खने मैं महबूब सवारी है फाल दाश्तक थे डिगार निमाना है अर्जा खने मैं अल्लाह मना जारी मना तोबे धूमी को दगई निसाला तंजे करे बनबी है बुरा के फाल बस्तगा छिया कुश्ती अल्लाह ए बुरा को बुर्दाश आख्ता आसमाना आसमाना उधर दिया रोगे मर्शी आसमाना रा इज्जत मिली रो अर्शानी शान बुलंद बीरो अल्लाह मदिगारा छे दो खुदा मैं शान छिनगा बुलंद भी ए बुरा कर गुशना मैं चखाद खमे फाराजीरी नबी सफराकत जी आसमान शान बुलंद भी अल्लाह मैं भी शान बुलंद भी गुड अल्लाह गुस्ताओ जिब्राइल ए बैतुल्लाह बैतुल मक़दस ताई नबी यार सफरा कनाए बुरा के नबी है कदमा जनाए जिया दिगार है शान बुलंद भी पर मैं दी सुभानल्लज़ी असरा बि अब्दिही लैलन मिनल मस्जिदिल हराम इलल मस्जिदिल अक़सा लज़ी बारकना हौलहु लिनुरियहु मिन आयातिना इन्नहु हुवस समीउल बसीर। जो सुभान अल्लाह। बोलो कुरान सच्चो कुरान बुराक के सवार नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम बैतुल मक़दस में पोता बैतुल मक़दस में जो पोता नजर जो करे नबी इंतजार रसूल इंतजार में केरा हे हजरत आदम अलैहिस्सलाम का वठी हजरत ईसा अलैहिस्सलाम का नबी रसूल बीठा है इंतजार में। हां केजे पर मैं ॾिसो केर थो अचे है मोहम्मद मोर फेरा गे मैं सोहणाए घोट फेरा गे अल्लाह महबूब फेरा गे गुस्से ऐ माहे अरब ऐ माहे अजमा ऐ फखर जहां ऐ फखर जमा ऐ बायस जीनत अर्द समा गुशे सुभान अल्लाह। दसा बुर्द करे गुशे तवज्जो करे सुभान अल्लाह। एजाज़ ये तेरी नजरों का फैजान ये तेरे कदमों का एक सफ में खड़े हैं शाह गदा सुभान अल्लाह सुभान अल्लाह। कुरान। आफाक में जिसकी धूम मची, वह खुल्क तेरा, वह रहम तेरा। खुश सुबहान अल्लाह, सुबहान अल्लाह। नबी सही नबी नमाज़ पढ़ा नहीं, इमामत खना नहीं और बाद नबी से आसमाना रहो, जीअं जो आसमाना रहो, आसमाना मौजूद भी रफ रफ शखा सवारी भी, जीअं जो नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम जन्नत दीदारा खने, ज़ियारत खने, जहन्नम गिंदगी आही नबी से सैर भी जन्नत जहन्नम जहन्नम नबी से कितने मर्दुम सुष्मा जहन्नम रड़गा मिरगा ब्याजी कातिल जानी शराबी कुल सुष्मा जहन्नम अंदरा नजर करी जन्नते खूबसूरते यके सुहरे बंगलाए महल्लाते खूबसूरते नबी से सौला बीरा मा अंदरा गिंदा खई बंगलाए जिब्राइल खई बंगलाए खई मकामे सोना एशवे गुलाम हजरत उमर मकाम बंगलाए सोहरे सोनाए महल्लाती हजरत उमर साईं नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम खमे कदम वराए ते अगा ज़ियारत खना नबी से गुश्ता मेरा छवा करतो आखता उमर रज़ी अल्लाह तआला अन्हु थई मा बंगला दीदो खूबसूरत इंडिया सोना इंडिया साईं गुशा में बंगला शोगे मैं लोग दीदो ना उमर मा अंदर नशना थई हूर निश्ती था मना हया भी नबी यार में उमर गैरती बच लोगा छनगा परवा साईं थत अब्बा है थत साईं है थरा इजाजत है उमर बिल्कुल इजाजत है लेकिन मैं मोहम्मद है दिला बर्दाश्त न खुदा कमे उमर गैरती साहब ये हदीस है और शायर भी शगे कई दोज़ख विच जलंदे मरंदे छिकतर जहन्नम में शुश गया नबी से अजीरा बुधाएं था तो कोई जहन्नम दोज़ख विच जलंदे मरंदे कोई जन्नत विच हन मौजा करंदे कई दोज़ख विच जलंदे मरंदे कई जन्नत विच हन मौजा करंदे एक बंगला ॾाढा सुठा वह जुवणिया अर्ज़ कीता ओ उमर ते दादा खास मकामे शान रसूल दी हद मुक गए ओ फर्शी अला फर्शी अर्श होते में माले शान रसूल दी हद मुक गए नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम मेराज ते वया अर्शन जी ज़ियारत थी वई आहे सिदरतुल मुंतहा ते पहुता जिब्राइल भी रहियो मुंहिंजो साईं अञा मथे हलियो वियो ऐ अल्लाह ऐलान कयो ओ दुनिया मोहम्मदा ओ मुंहिंजा सोना नबी एड़ा ताईं आख्तर नी तू कदम अगा पिया ओश्त नुआमी दिलबर मनाए मंजिल ते खुदो आख्तर दिगार इश्तो आख्तर हफ्ता आसमान चढ़ो आख्तर ओ दुनिया मोहम्मदा अया सौला भी नबी गुशने मैं यकदम अगा बुढ़था अगद ओश्ता था अल्लाह अगद ऐलान खुदा ओ दुनिया मोहम्मदा ओ मैं दिलबर ओश्त नोआ घबराए नोआ अया सौला अगा भी मैं अल्लाह थई गया नबिया तुमी कदम जुड़था ओश्ता गो वीरा हदीस का काम फेरा रे अल्लाह अगद गुश्ता ओ दुनिया मोहम्मद मैं सोना ओश्त नोआ अया अगा सौला भी मना गु बिट भी मना गु फजी भी है मैं अल्लाह भा कुरान बिया हमें दौरान नबी से गुशे यके आवाज़ मनाख्ता गोशान ओ मैं सोना अल्लाह वेजा बिए सौला बिए घबराने नो ए अल्लाह थई इंतजार में नबिया गुश्ता आवाज मैं हैरान भी होश खस आवाज नया न जिब्राइल न मीकाइल आवाज न इसराफील न इज़राइल न फरिश्ता नहीं आवाज न अल्लाह आवाज सोना हमें खई आवाज थरा गुशिया अया अल्लाह भागोरा मा ब्याए नबिया गुश्ता मैं सोना है अबू बकर आवाज गुशे सुभान अल्लाह अबू बकर जो आवाज अल्लाह ताला जी हज़रत अबू बकर तो ज़मीन ते रहिजी वियो पोइते आहे मक्के में आ आराम में हूंदो उनखे ख़बर ई नाहे साईं तव्हां मथे सिद्दीक़ अकबर जो आवाज़ नबी साईं सोचो ख़्याल आयो अल्लाह फ़ौरन ॻाल्हायो साईं मुंहिंजा महबूब तुंहिंजो अबू बकर नाहे रज़ी अल्लाह तआला अन्हु ही हिकिड़ो फ़रिश्तो आहे मां पैदा करे छॾियो आहे ज़ुबान उनखे अबू बकर वारी रज़ी अल्लाह तआला वारी ॾिनी आहे नबी जे यार वारी वफ़ादार वारी गार यार वारी मां जो जीअं नबी मथे अचे अकेलो आहे मतां अकेलाइप महसूसु थिएसि जिब्राइल फ़रिश्तो ॻाल्हाईंदो अबू बकर जे आवाज़ में त नबीअ जो ग़म हल्को थींदो अकेलो न आहियां मुंहिंजो यार मूंसां गॾु आहे। سائين گهٻرايو نه. الله اڪبر ڇا مقام. نبي سائين موٽي آيو ابو بڪر تون هئين ته زمين تي پر تنهنجو آواز عرشن ۾ گونجندي ڏٺو. نبي موٽي آيو چي او بلال او آهي نه بلال ڪاٿي آ منهنجو بلال چيسين هي آ. بلال تون هئين مڪي جي گلن ۾ تنهنجي جتين جو ٺڪ ٺڪ جو آواز مان نبي جنت ۾ ٻڌي آ. الله اڪبر نبي جا صحابه. پوء نبي صلي الله عليه وسلم الله سان مليا. ابا تحفي ۾ نماز مليو. ڇا مليو؟ گهڻيون نمازون. هل 50 ڀلغا ته نه پڙهغائي باز يک ته نه پڙهغائي فنچن وانگر ها يک ته نه پڙهغائي سائين 50 نماز نبي سائين گٺو آتا موسيٰ عليه السلام آئي جي حالا دوستي الله سين ملاقات ٿي الحمدلله تحفه هديه الله 50 50 نماز سائين اي نه پڙ ٿئي، اي نه پڙ ٿئي معنيٰ خبر اي مغزي بني اسرائيل امت آ آزمائي ٿي آ ٿا مهرباني آ کان ٿا واپس برو الله هاشمي the مهرباني آ کان کمي کمي کڻائي گهٽائي نبي سائين موٽي آيا سائين عرض آ کمي گهٽ کڻي بارا هلڪا کڻي اي مين نبي.